السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن تربت ذاتی سوال کہ یک جاگے اسلام سر نہ بوتا، نوں اودے مردم کہ مراں پدا اشانی قیامت تا چی انجام بی؟ 30 مارچ 2019 سوال جواب دیگا ہوں۔ اگر یک جاگے اسلام سر نہ بوتا، مطلب دین پیغام سر نہ بوتا، آ مردم ہمینچو بس بزانا کہ اللہ یکے، اے کائنات یعنی یکیا بنائینتا، چاہے ناما مزانا کہ اللہ بنائینتا، اے بزانا کہ اے نظام یکیا بنائینتا، یکے نظام خالقیں اور یک انچیں یعنی ذاتے ہستیں جو اے پوری نظام آرا ترتیب سر چلائینگا ایں۔ اگر ہمینچو یعنی آنی کرا استحضار بہ بی، ہمینچو گپ ای فطرتی گپے، فطرت تقاضا ہمیشیں کہ مردم یعنی کہ یک خالقے را پجا بیاری، تب بھی آنی نجات واسطے کافی۔ اگر نہ، اے درو رواں اودا قبرے سرا کپاں، درچکے سرا کپاں، ہمائی ار گوشاں کہ تو مئے خدا ئے، تو یعنی عقل کمزوری ایں کہ درچک ور رستا، اے وت کمزوریں، اے وت یعنی مخلوقے، ایشی چی باوجود آرا خدا منی، یا کہ بتے وت جوڑ کن تو آئی دیما سجدہ کن، تو یعنی انچو عقل کار کن کہ من بتے آرا سجدہ بکی، یا کہ من بری قبرے آرا سجدہ بکی، انچو عقل کار نہ کن کہ اے وت کمزوریں اور اے چی یعنی کہ منی مشکل کشا و حاجت روائی کتو کن۔ تو پمی واسطہ اگر جاگہے یا اسلام پیغام سر نہ بوتا، آ مردم شرکا چی پاک بباں اور بسمجھاں کہ یک ذاتے پورا بنائینتا، اے بھی آنی جنت روگ واسطہ کافی۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب چی مطمئن با۔